السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت سیٹ ٹھیک ہے؟ میں ہاں محمد جلیل، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ایم جلیل آفیشل۔ امید کرنا تساں سارے دوست بھرا خیر خیر ہو، ٹھیک ٹھاک ہو، اللہ دے کرم اور فضل دے نال۔ اڄ دا ولاگ کرنا ہے سٹارٹ، انشاءاللہ جی ٻہوں ہی مزیدار ولاگ تھیوݨ والا ہے۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙا چینل سبسکرائب کر گھنو۔ اور ݙوجھی ڳالھ، ویڈیو شروع کرݨ توں پہلے ہک میں بھراویں کنے معذرت کرݨ چاہساں، کیوں جو کل ویوریں دے ٻہوں میسج آ چکن، کالز وی آ چکن، یار تیݙے ویڈیو نہیں آئی ہے۔ او وی بھراویں میں ݙسݨ چاہساں جو ویڈیو کیوں نہیں آئی ہے۔ ہک تھوڑی مجبوری وی ہئی، میں ویڈیو نہیں بݨا سڳیا کل۔ او بھراویں کنے دلوں میں معذرت چاہندا۔ رحمان بھرا، السلام علیکم ادا۔ وعلیکم السلام ادا۔ بھرا ٹھیک ہی، فٹ ہی؟ الحمدللہ۔ میرے بھرا کیویں آیا ٻیٹھیں سا، کتھاں آیا ٻیٹھیں؟ اڄ ادا آئے ٻیٹھے پارک اچ، سارے دوست بھرا آندے پئن، اڄ دوستاں کوں او مل وینوں۔ اڄ سارے کٹھے جیڑھا نا رحمان بھائی نال ہن، بلکہ روز وی کٹھے ہوندن۔ اڄ سارے انشاءاللہ تہاکوں ملواوݨ لے ہیں ٹک ٹاک دی خاص ہستی ہے۔ انشاءاللہ بھراویں مل وینوں اساں۔ انتظار دیاں گھڑیاں ختم تھیوݨ والیاں ہن۔ انتظار دیاں گھڑیاں ختم تھیوݨ والیاں۔ ختم تھیوݨ والیاں۔ رحمان بھرا۔ جی ادا۔ اڄ وقتی میرا بھرا گھن نہیں پارک دے اندر۔ کال آ ڳئی ہوندی یار۔ کال سݨ، کال سݨ، بندے دی کال سݨ۔ رحمان خان بندے دی کال آ چکی ہے۔ بندے دی کال سݨدا پیا رحمان۔ ہیلو۔ اچھا، اتھاں گیٹ دے اڳوں بالکل۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، اساں اݙے آندے پئے، ہݨ اݙے ولے آندے اساں۔ سامݨے ہی پارک ہے، اساں جانا آئے ودوں، گھمدے ودوں۔ بھراوو، انتظار دیاں گھڑیاں ختم تھی چکین۔ ساݙے نال امجد بھائی آ چکے ہیں۔ امجد بھائی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے دا؟ ٹھیک ہی، فٹ ہی ہیں؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ اور ایݙے راشد بھائی وی آ چکے ہیں۔ راشد بھائی، کیا حال ہے دا؟ بھائی جان، تے ساݙے پیارے بھائی ہیں جلیل بھائی، تے ساݙے نال ملݨ آئے ہیں اتھاں عزیز بھٹی پارک اچ۔ تے ماشاءاللہ ٻہوں اچھے ولاگ بݨیندن۔ میں آپ ݙیہداں، تے تساں ݙٹھا کرو، تے لائک کیتا کرو۔ جیڑھے جیڑھے بھرا سبسکرائب کائنی کیتے ہوندے، او سبسکرائب کر گھنو تاکہ کل جتھاں ویسی میݙا بھرا اڳوں تے جتھاں جتھاں ونڄے، او تہاکوں ݙکھال سڳے۔ ٹھیک ہے نا؟ تے کوئی پیسے نہیں لڳدے، متاں سمجھو کہ یار سبسکرائب کرݨ تے پیسے لڳ ویسن، تہاݙا کوئی نقصان نہیں تھیندا، فری اچ ہے۔ مہربانی میرا بھرا، اللہ تیکوں خوش رکھے۔ امجد بھائی ہیں، توں ہی تھوڑی ساری سفارش کریسیں ادا۔ الحمدللہ بھائی جان، اے بھائی کوں جیڑھا نا سپورٹ کرو، ایندا یوٹیوب the channel ہے۔ تساں وݙے وݙے یوٹیوبریں کوں سپورٹ کریندو، ویلا منڈا تھی ڳئے یار، اے سرائیکی بھرا ہن، نویں بھرا ہن، انہیں کوں تساں سپورٹ کرو۔ اے بھرا تے ہن جیڑھے نویں نویں یوٹیوبر آندن، انہیں کوں سپورٹ کریندن۔ اڄ او وݙے وݙے ہن، کہیں کوں پچھدے وی نہیں۔ مہربانی کرو، اے چھوٹے یوٹیوبر ہن، انہیں کوں لائک کرو اور انہیں کوں کمنٹ وی اچھے اچھے کیتے کرو اور انہیں دی ویڈیو کوں اڳتے شیئر کیتا کرو۔ اور انہیں دی ویڈیو کوئی غلطی ہوئے تساں سمجھاؤ، ݙسو بھائی تساں ایں قسم دی ویڈیو نہ بݨاؤ، ساکوں جیڑھا نا تہاݙی ویڈیو دے وچ فلانی جاہ تے صحیح نہیں لڳی، ذرا کنٹینٹ صاف کرو۔ جو وی غلطی ہوئے او وی انہیں کوں تساں ݙسیا کرو۔ ساݙے نال امجد بھائی مل چکن، ماشاءاللہ ٻہوں اچھے انسان ہن اور ٹک ٹاکر وی ہن، ٹک ٹاک we بݨیندن، یوٹیوبر وی ہن، ماشاءاللہ اچھے خوبصورت وی انسان ہن۔ اے اپݨے علاقے دے وی ہن، ڈیرہ غازی خان دے وی ہن۔ اساں جئیں بھراویں کوں ملݨا ہا، اساں انہیں کوں مل چکوں۔ اساں جیڑھا نا ہݨ الوداع کر چکوں، اساں ویندے پئے ہاں ہݨ گھر دو۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے تاں چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو، کمنٹ کریسو۔ انشاءاللہ تہاکوں ملسوں نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ۔